آئی ءِ براس عباس، کیپٹن عباس منی باز شریں سنگتے ات، ما اکثر لوگ ءَ شتگ اتوں آئی۔ اے روچاں آئی گوما ملاقات منی بوتگ ات۔ رندا آئی ونت دربرت و پروفیسر جوڑ بوت کوئٹہ ءَ، ہمودا یونیورسٹی ات۔ گڑا اکثر ماہ ءِ تہا دوبرا ما وتی سنگتانی گونا کوئٹہ ءَ شتاں بوتگیں۔ گڑا صبا ءِ گونا، عبداللہ جان جمالدینی ءِ گونا، و دگہ بازیں سنگتانی گونا مئے ملاقات بوتا۔ صبا یک انچیں، یعنی نفیس ترین مردمے بوتا، یک شریں شاعرے بوتا اور آئی شاعری ءِ باروا آئی علاوہ آئی ءَ گوں سید ہاشمی ءِ گونا یا ظہور شاہ ہاشمی ءِ گونا آئی یک باز خاص محبتے بوتا، احترامے بوتا۔ گڑا اے سلسلہ نا منا لال بخش رند ءَ ہر دعوت دات کہ ما اودا سلسلہ نا بیائیں انجمن ءَ، اودا میٹنگ ءَ، اودا آئی ءَ اعلان کرتگ ات کہ ما سید ہاشمی ءِ لائبریری ءَ جوڑ کنیں سیپلین ءَ، بلے آئی ءَ را جاگہ دئیگ نہ بوت۔ پدا رندا ملیر ءَ دہکان ءَ اور چیئرمین جان محمد ءَ اور دگہ بازیں ملیر ءِ مردماں محنت ءَ چہ اودا یک باز مزنیں جاگہے رست۔ اودا آیاں منی لوگ ءَ چہ منی تقریباً سجہیں کتاب یک ٹرکے پر کو برت، ہمودا ایر کرت۔ ما چلو کتاب پدا جمع باں، ما ایر کناں، بلے آ جاگہ صبا ءِ وجہ چہ یا مئے دگہ سنگتانی وجہ چہ روچ مرچی انو کہ ما گپاں شمئے دیما، انو بھی آ جاگہ یک مرکزے، یعنی آودا صدیق میتگ یا ملیر ءِ کش گور ءِ جنک بچک آ کایاں، اودا ہما کتاباں آ کہ منی زیادہ تر منی آں، منی لوگ اش خالی کو، یک سجہیں ٹرکے پر کو کتاباں نہ بو، ہمودا ایر کو۔ ما گو ٹھیک ہے، ما دگہ کتاب کائیں۔ بلے صبا ءِ دوستی ءَ اودا ہما لائبریری انگت است اور آ اودا کش گور ءِ وانگدریں جنکانی بچکانی واسطہ یک مرکزے جوڑ بوتا۔ اے درا صبا صاحب ءِ محنت ءَ اور مئے کسانیں قربانی اتاں۔ السلام علیکم۔